Assalamu alaikum, Azoul Fillaoun Matahalid. Bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. جيت ندير خوتي لا فيديو هذيا اليوم لو سوجي تاعها نعاودو نوليو للدستور الجزائري الجديد. On va essayer de parler ou de discuter sur deux clauses اللي في الدستور الجديد هذا. الأولى la clause الأولى هي تاع le vice-président, la création du poste de vice-président. La deuxième clause هي البلديات، يعني donner la possibilité لبعض البلديات باش يديروا قوانين سبيسيفيك للبلديه هذيك. داكو خاوتي، هذه مكتوبه في المسوده الجديده كي ا ديسكوسيون. دونك قبل ما نولي النقطه هذه نعاود نولي للنقطه تاع القنصل الخيزوستاني في الجزائر. كاين ان ابوني كتب لي بعث لي ان بوتي ميساج في اون فيديو ولا اون بوبليكاسيون. Il m'a tenu informé, il m'a dit que apparemment le Maroc a demandé des excuses. Donc au jour d'aujourd'hui, j'ai fait des recherches en arabe, en anglais ou en français sur l'actualité, que ce soit filmé en vidéo, l'actualité écrite, presse écrite, l'actualité dans tous les sens. Mais Borit a reçu un appel, a appelé plutôt Sabri Boukadoum. Ils ont discuté à le futur des relations algéro-marocaines ou à ce sujet. Donc il lui a dit c'est dans l'usage diplomatique, on est bien d'accord. Donc après la suite, le timing qui est très important à nos yeux, c'est-à-dire واش قالوا عطيني سمانه، عطيني 15 jours, عطيني 10 jours. انا هذا الشيء اللي انا حابين نعرفوه. Donc حبيبنا je réponds à cet abonné au jour d'aujourd'hui رانا lundi, il n'y a pas eu d'excuses ni rien du tout. Le consul هذاك مازالو في بلاصتو و les excuses ما كاش. D'accord. Donc زين نصبر ساتاردا. Donc رانا زدنا طولنا. شفنا سكوبيستانيين خلطوا ce qui a dit محرز والفوت ومنا وبلي les Marocains sont pour nous. On s'en fout حنا هذا الشيء. On s'en fout. Le football c'est كما يقول لكم c'est l'opium du peuple. L'opium du peuple. رجعوه سياسي في كاع العالم pour occuper les populations. Riyad Mahrez ma qarash, c'est un footballeur. D'accord, 13 ans دخل l'école de formation, يعرف يجري مور بالون تاع كوير، مور une boule de cuir. D'accord, avec tout le respect que j'ai pour lui, بصح ما قراش. الناس هادو ما قراوش. n'ont pas fait d'études. Riyad Mahrez les déclarations اللي دارهم فرنسا. Donc عنده la nationalité française, عنده la nationalité marocaine ou algérienne. الله يسهل عليه unilatéralement. اهضر واش حبيت. بوريطا يهضر في المروك، محرز يهضر في الاخر، الدياسبورا يهضر واش يحب، حنا نريبونديو له بصح ما نلوموش، ما نقدرش نلومك راك في بلادك ولا دون sur un autre sol, tu dis ce que tu veux. Mais ولكن quand tu es diplomate كيما واحد الحيوانات داروا دي فيديو قال لك وي il a dit sur l'énervement. Diplomate خدمتك ماشي l'énervement، خدمتك c'est de tempérer, de trouver des solutions. D'accord, et de créer des ponts. دبلوماسيه تقرا على البلاد اللي راك فيها. ان دبلومات قبل ما يعطوا له هذاك لاغريمون يعطوا له دي فوليوم، دي موديول يقرا على البلاد، التاريخ تاعها واش تنتج و لا سونسيبيليتي تاع لي بيرسون، الاحزاب السياسيه اللي كاين داخل لي ديفيرون بريزيدون اللي شدوها، الاعلام ليستوار تاع النشيد الوطني، يقرا هذيك البلاد يفليها، يقرا على هذيك البلاد. داكور، على بالو لا سونسيبيليتي دي الجيريان. هذه النقطه الاولى. راح يخدم في الجزائر. Ça fait 6 ans apparemment qu'il est en Algérie. 6 ans. Un diplomate, tu ne débites pas de conneries sur le sol تاع البلاد qui t'a accueilli. Parce que البلاد هذيك elle l'accueille. كيما يقولوا le gouvernement algérien نهار اللي بروبوزاو الاسم تاع هذا القنصل في وهران، ولا القنصل تاع سيدي بالعباس، ولا القنصل تاع شكوبيستان في الجي، ولا سكو فو فولي. الجزائر كان لوري بو دير نو هذا الانسان ما يسحقوش، حوسنا ليستوريك تاعو شفنا بلي ما يولمناش. إنسان داير مشاكل ايور، ولا عنده دي بروبليم دو كومبورتمون ايور، ولا اكس ريزون ما نقبلوش. دوك قبلاتك الجزائر 6 سنين وانت تاكل تشرب، ولادك يقراو في الجزائر، طالع هابط كيما يقول لك tu en villégiature في وهران، سمي شاء الله وتاكل طيبه من الارزاق وتسب. ماشي خدمتك دبلومات ما تتمالكش نفسك بلادك. نورمالمون شكوبيستان لوري دو لو رابلي اوتوماتيكمون. عندهم
عندهم الشارجور تاعهم عندهم des diplomates en dizaines قال استدعيه اخرج دير واحد اخر déjà هذا le premier signe d'apaisement. Aujourd'hui il n'y a pas eu de signe d'apaisement réel ou راني نستنى les réactions تاع الجزائر. D'accord, j'aurais bien voulu plus de communication. Je vous invite à taper consul du Maroc à Oran en français, tapez-le en arabe ou tapez-le en anglais sur les moteurs de recherche. Gars, la majorité, t'as les articles datent d'il y a 2 jours, 3 jours, le plus récent, une journée. Mais qu'est-ce que je dis? D'accord, Hababna. Donc, avant d'ouvrir le feu. D'accord, Hababna. نعاودوا نوليو للسوجي تاعنا هي مسودة الدستور. مسودة الدستور في الجزائر يعني احنا عندنا كما يقول لكم un régime semi-présidentiel. Donc normalement, le président partage les pouvoirs, ou l'exécutif partage les pouvoirs, مع le Parlement avec ses 2 chambres, la chambre الفوقانية والشامbre التحتانية. D'accord, خاوتنا. هذا هو le régime semi-présidentiel. Tebboune, apparemment, راهو حاب il rénove tout ça, c'est-à-dire il donne un coup de rénovation générale في هذا الشيء. D'accord. قبل ما نعاود dans l'ensemble انايا شخصيا راني نهضر على الدستور، هضرت على الجيش تاعنا ليميسيون تاعو في الخارج واش يقدر يدير واش ما يقدرش يدير. انا pour moi au jour d'aujourd'hui تغيير الدستور ce n'est pas d'actualité. Mais bon, Tebboune a décidé de le rendre sujet d'actualité ou عنده des priorités apparemment fait. Mais pour moi, la priorité est économique, la priorité est industrielle et structurelle. Quand je dis industrie, c'est tout. Tourisme, les autres secteurs d'activité à les développer le plus rapidement possible, sur du très court terme. Mais bon, le président, il a décidé, عنده un agenda, عنده un timing précis في راسو. J'aurais bien voulu plus de com. وعلاه يقول لنا وعلاه راهو حاب يدير هادشي. هذه النقطة اللي ما au jour d'aujourd'hui, j'ai pas de réponse. أنا شخصيا كجزائري. Mais bon, on va ناقشوا quand même هذا le sujet. تبون حاب يدير لنا كما يقول لكم le poste de vice-président. هذه c'est une حاجة جديدة يعني pour les Algériens. C'est quelque chose de nouveau. من الاستقلال يومنا هذا. أنا شخصيا je ne veux pas que بلادي tous les laboratoires turcs ou les laboratoires US في الجزائر لتجديد ولا لتحديث منظومة جديدة. C'est-à-dire الترك والامريكان هما les 2 pays principaux اللي عندهم هذا le système تاع le vice-président. Ça marche parce qu'il fonctionne d'une autre manière différente. التاريخ تاعهم مديور d'une autre manière différente. Les fondements تاع la société تاعهم مديورين بطريقة أخرى. كاين بزاف بلدان فنزويلا بلدان افريقيا عندهم هذا النظام، بصح لي 2 برانسيبو الكبار كاع كوري دو سود نقدروا نقولوا مي بون عقليه واحده اخرى هذيك اسيا، الترك والولايات المتحده. حنا اون فا باراشوتي سو سيستيم جديد في المنظومه الجزائريه ولي ريبيركسيون تاعها سور دو كور تيرم، سادير لو كان تبون يقعد دون بون سونتي ويكمل الموندا تاعو ما نحسوش بها، بصح سوبوزون ناخذوا لا سوبوزيسيون يصرى له ان بروبليم دو سونتي، il sera là autre chose. Un décès en cours de route. On peut se retrouver avec quelqu'un, les mavotash à l'échappe, et chez même l'omor, même que pendant que quelques mois. Apparemment, c'est 54 jours ou la 45 jours, mais je fais بالضبط. من القوا روحنا كما كنا مع بن صالح مربوط في ليخا، c'est-à-dire إنسان غير شرعي واش صرا الشعب خرج برا. Donc j'espère que les points Hadouma vont être éclaircis. Donc je ne veux pas que mon pays serve de laboratoire. J'espère que l'exécutif algérien bien étudié a bien étudié parce que واش يقولوا في الدستور الجديد قال لك dans le cas يعني le président يمرض ou là pour X raison admettons راح l'étranger le président تبون راح la Chine, il est à l'autre bout du monde, le vice-président il part place. Au cas où Tebboune ما قدرش voyager pour autre X raison, هذاك le vice-président يقدر يروح بلاصتو. هذا هو المهم تاع un vice-président. C'est-à-dire il peut prendre sa place.
قال لك لو كان يمرض البريزيدون يكمل يفيني العهده تاعو c'est-à-dire يفيني son mandat jusqu'au bout. هذه النقطه الاولى. قال لك لو كان البريزيدون يديسيد يموت البريزيدون يموت pendant 54 jours il prend sa fonction يعني avec toutes les prérogatives بكل الصلاحيات. ça marche. وقالوا باللي qu'est-ce qu'il va faire entre deux le vice-président كي يكون تبونو بون سونتي ولا في الجزائر ويخدم الفيس-président نديروا له خلصه avec des dizaines de millions نعطيو له bureau avec une équipe ويقعد قاعد. donc il faut bien lui trouver une fonction. قال لك pour définir la fonction تاع le vice-président elle va être soumise à une loi plus tard نعطيوها للبارلمون c'est-à-dire votez لنا نتوما الشعب قولوا لنا oui pour la nouvelle constitution. donc si vous dites oui pour la nouvelle constitution vous dites oui pour le poste de vice-président. وكان هالي تفوتي وتقولوا اوكي بور الفيس بريزيدون تما نديروا قوانين اللي vont limiter ولا vont donner لهاد الفيس بريزيدون لي بوفوار تاعو بريسي وشنو هما en termes en dehors comme le président يموت يتوفى ولا البريزيدون يمرض au courant de l'année واش يدير هاد الانسان هذايا. اسكو يدير كيما في الامريكان يقعد كونسيي كيما شفنا ديك شيني مع بوش il lui a conseillé d'aller en Irak. Est-ce que كما يقول لكم تكون عنده juste une fonction honorifique راهو قاعد وكما يقول لكم il aide le président à faire ses dossiers. انا لازم لا بريسيزيون. حنا ما كاش بريسيزيون يا encore du flou. حبيت نعرف لا فونكسيون تاعو réel في en cas où le président il est en bonne santé وراهو حي. داكور على فهمتونا قلتوا لنا البريزيدون يتوفى ها هي واش نديرو البريزيدون يموت ها واش نديرو هاي الصلاحيات تاعو. بصح اونكور البريزيدون واش حابين ديرو بهذا الفيس بريزيدون اسكو حابين ديروها الامريكان ستادير يولي هو اللي فواياجي على بلاص دو بريزيدون ايسي اون لو موند. هذه تقدر تكون حاجه مليحه مثلا. داكور دونك جو فو بلوس دو بريسيزيون و جو فو كو في الدستور الحالي نبريسيزيو لي فونكسيون تاعو ماشي حتى نفوطيو ومن بعد تجبدوا لنا تقولوا لنا وي ها لا فونكسيون تاعو. بالك في لا فونكسيون تاعو جو في دير اون بيتيز بالك يقول لك وي هذا الفيس بريزيدون يتقاسم 50-50 مع البريزيدون كيما يقول لكم لا فونكسيون بريزيدونسيال يولي يقرر وحنا ما فوطيناش عليه يعني ما دون ان سكروتان يونيفرسال. سي كابابل يقول لك الفيس بريزيدون دون لو كاو لو بريزيدون et en bonne santé et n'est pas décédé يولي هو وزير الدفاع. فهمونا واش راح يدير هذا الفيس بريزيدون en temps normal. en temps anormal فهمتونا سي بون انا كومبري. بصح en temps normal واش يدير وشنو المهام اللي كنحب تعطيهم ماشي تقول لي فوطي عليهم باك نفهمك واش ندير نروح نضاربوا بعد نقصروا. نو لازم فو بريسيزي. جو فو بلوس دو بريسيزيون et je veux comme l'a demandé le président قال لك هذا المسوده اللي ا ديسكوتي. Je veux que rapidement الأحزاب يديسكوتيو ويطلبوا يعني بالضبط نحوسوا بالضبط وشنو هي المهام تاع الفيس بريزيدون باسكو سي تري تري امبورطون خاوتنا. سي تري تري امبورطون. ça veut dire que رئيس الجمهورية va délester certains dossiers لهذا الفيس بريزيدون possible très important. يبالك يكون ماشي كومبيتون بالك ما عندوش يكون ان الكترون ليبر c'est-à-dire في القانون ولا في الدستور تسمح لهذا الانسان يدير حوايج اللي بالك البريزيدون ما يقدرش يديرهم. بالك دايرو فاساد يربح به العيب on sait pas. donc précisez s'il vous plaît précisez. وذاكم حابين ديروا قانون هذا القانون كي ريجي لا فونكسيون دو فيس بريزيدون يفوتيو عليه قبل ما نصوتوا على الدستور. انتما انا بالك نأيدكم بالك جو في دير اوكي يا با بروبليم. دونك كاين حوايج يا دي زون دو فلو ا مون نيفو. هذه النقطه تاع الفيس بريزيدون بالك نطرقوا لها ان شاء الله. On va avoir l'occasion de rediscuter sur ça très prochainement. النقطة الثانية تاع البلديات قال لك لا في المسودة تاع الدستور هذايا قال لك la possibilité de donner à certains APC يعني donner à certains APC شوف واش مكتوب يعني لبعض البلديات ماشي قال لك كاع البلديات لبعض البلديات la possibilité d'émettre des lois locales في البلدية هذيك قانون صدق يجبد قانون local. Ça marche خاوتنا قانون local. Pour moi, à mes yeux, c'est une بهذا الفيس بريزيدون وهذا القانون هذا والقانون اللي راهم جايين surtout هاد لي دو la fonction du vice-président
وبعض البلديات la possibilité d'émettre des lois locales, c'est-à-dire المجلس البلدي جبت قانون، قال جبت لنا قانون مانيش عارف انايا à partir de 11h du soir ça ما توليش décret ماشي décret استغفر الله يا ربي، ما توليش décision du maire، يعني كما يقول لكم مرسوم هكذا تاع البلديه، تولي قانون، يولي عندهم ان ليفر دو لوا، كي تولي عندك قانون صدير عندك ان بوتي ليفري ولا عندك كلكو فوي مكتوب فيهم قانون 1 قانون 2 قانون 3 تاع بلديه تعطي زواطن مثلا. رانا رايحين شبه يعني une sorte de fédéralisme masqué. fédéralisme masqué. d'accord خاوتنا. هذا القانون هذا واش يقدر يخلقكم مشاكل، حاجه مليحه dans l'ensemble انا شخصيا جيتي بور كريي باش نخرجوا من التبعيه تاع فرنسا. je l'avais dit dans une vidéo قديمه، j'étais pour la création d'un régime de fonctionnement في الجزائر ما يكون لا سومي بريزيدونسيال كيما فرنسا وما يكون لا فيدرال كيما في الامريكان وما يكون لا parlementaire comme certains pays. J'étais pour la création d'un système ou d'une gestion algéro-algérienne, à l'algérienne, un système à l'algérienne. بصح dans mon idée أنايا شخصيا c'était quoi? C'était donner la possibilité à certaines wilayas لبعض الولايات parce que ماشي بلديات، لو كان ندير هذوك في البلديات c'est un bordel monstre, je ne sais pas combien d'APC عندنا في الجزائر، j'ai pas le chiffre en tête. بعض الولايات يديروا قوانين سبيسيفيك، هذاك القانون يعاود يولي الفوت للبارلمون، يعني يعاود لو ريسونتراليز في البارلمون يفاليدي ولا ما يفاليديش. وعلاه vous allez me dire pourquoi، وعلاه بلادي 2020 ولا الجيريا ميد عندك هذه ليدي هذه؟ باسكو عندنا ولايات ليميتروف مثلا لشكوبيستان، عندنا ولايات ليميتروف لتونس، ليبيا، الولايات كيما ولايه تامنراس اللي قريبه من المالي وعلى بالنا لي كونترانت سيكوريتير اللي كاين في المالي، بوسيبل كو هذيك الولايات تاخذ اجراءات باسكو عندها هذا لو بروبليم كي اون فاس، سادير المشكل اللي كاين في ولايه تامنراس بارابور للامن القومي وبارابور الحركات الارهابيه اللي كاينين في المالي ما تلقاش في ولايه وهران، راهي بعيده 2800 كيلومتر الفوق. داكوغ. المشكل اللي عندنا احنا مع شكوبيستان مثلا في بشار وفي تندوف، على بالنا بلي شكوبيستان اون لي زيو سور سي دو ريجيون حابين يديوهم، قال لك حنا نلحقوا نديروها طو طاخ. هذيك ولايه بشار تقدر تاخذ اجراءات وقوانين بور لا سيركولاسيون دي بيرسون وحوايج من هذا القبيل اللي ما عندهاش لا كونترانت الولايه تاع الطرف. من جهه تونس حنا ما عندناش مشكل حدادا مع تونس مثلا. Est-ce que vous comprenez ce que je veux dire? C'est-à-dire, vu la superficie de l'Algérie, j'étais pour la création d'un régime mais qu'à la semi-présidentielle, les régimes présidentiels, la fédérale, c'est-à-dire un hybride, si on peut dire, entre le semi-présidentiel ou le fédéral. Mais باش تلحق لهذه الدرجة واش لازم لك؟ لازم لك واحد المقومات سبيسيفيك، باسكو هذيك المنطقة هذيك تجبد لهم انت قانون هذاك الشعبي لو بوبل لو سامبل سيتويان في ولايه تامنراس، جبت له قانون قلت له بلي ابارتيغ دو 11 دو سوار ما كاش سيركولاسيون باسكو الجماعات المسلحه هذوك يسيركليو في الليل. جبت له قانون قلت له بلي تا با دروا مثلا tu مانيش عارف انا tu fais 500 كيلومتر دانتري ميم لو ليو دابيتاسيون تاعك. جبت له قانون مانيش عارف انا قوانين المهم pour éviter par exemple التهريب، باسكو هذوك المناطق كساسوا من جهه الغرب شكوبيستان من جهه وجده وجوايه هذوك ومن جهه الطرف دوت كوتي وتامنراس عندهم مشكل تاع التهريب. يقدر لو بريفي في لا ريجيون يقول لك هنا لي زابيتون تاع هذه الولايه بالضبط نعطوا لهم دي كارت مانيتيك ميد ان الجيريا، يروح عند التاجر هذاك باش يشري البرودوي مدعم il le passe، يعرفوا بلي السيتويان الجيريان الجزائري يشري هذيك السلعه المدعمه. يجي واحد اخر من ولايه واحده اخرى فوق يجوستيفي منين جا، قال انا يا ما عنديش لا كارت مانيتيك تاعكم بصح جو فيان دو تيزي وزو مثلا. فهمتوني؟ يعني كري ان سيستيم اللي يسمح لنا بور باري
comme la contrebande, pareil à des tu crées ça dans certaines wilayas, mais pas certaines mairies. Le problème alors j'ai la mairie, c'est-à-dire tu vas créer des discordes ou des divergences au sein d'une mairie. Une mairie laisse ta fait mairie, cette mairie, تعطيلها الحق. شكون يعطيلها الحق؟ Est-ce que c'est le préfet, est-ce que c'est le président؟ باش دير قوانين خاصة بها ولا ميري اكوتي تغير تقول لك انايا كيفاش نتوما عطيتهم الحق وانا حبيت ندير باش نديفلوبي هذه ما عطيتوليش. Donc on va créer comme une division au sein des wilayas même. Ou d'une wilaya à une autre. Ou d'une mairie à une autre. C'est-à-dire regarde les maires où ils vont se jalouser ou là ils vont se dire voilà ou عطيتولي وانا ما عطيتوليش. Comment va fonctionner le système هذايا؟ Comment va fonctionner le système? Est-ce que c'est le wali اللي يعطي l'autorisation البلدية هذه parce qu'elle est confrontée à un sujet spécifique. مثلا تلقى في ولاية بلدية عندهم عين عندهم الماء وبلدية ils sont stress hydrique. بالك هذيك stress hydrique تجبد قانون تقول لك الماء ما تزيدش تغسل tu laves plus tes voitures. البلدية الأخرى وي لازم يفهمونا. J'espère que mon message الحق j'ai pas trouvé les outils pour vous l'expliquer mais j'espère que يفهمونا بالضبط. بالضبط صدي يجبد لك قانون يكتب لك اون لين هذيك لا لين تقدر elle veut insinuer énormément de choses. لازم التدقيق في القوانين. التدقيق في القوانين صدي يقول ها هو القانون الجديد ديالنا وين نبدلوه في الدستور وفيه لي زالينيال تحت 1 2 3 4 يعني qui définit les fonctions, qui prend la décision, est-ce que ça sera centralisé, est-ce que ça sera Alger qui va donner l'autorisation لولاية مانيش عارف انايا يعني نبقل de changer la loi, ou est-ce que ça sera le préfet, est-ce que c'est le sous-préfet, est-ce que c'est le maire lui-même. Imaginez-vous, tu peux créer même des problèmes au niveau au niveau ethnique. تلقاو كاين عندنا بعض المناطق تلقى بلديه لاصقه في بلديه دون دو ولايا ديفيرونت هادو قبائل والاخرى ماشي قبائل يقدروا هادو يجبد لك قانون يقول لك انا لازم اوبليجي يولوا لي بانو بالقبائليه الاخر يقول لك نو انا اوبلي اسكو فو كومبروني اسكو فو كومبروني يعني لا واش انا حبيت نوصل لكم كومون سا سخا كومون سا فا فونكسيوني انا يا الجيريا مي جيتي بور نعاود نولي اون بتي بو مارش اريير كوم جيتي بور بصح كونديسيون كو نديرو قوانين spécifiques à des préfectures, c'est-à-dire à des wilayas, mais à des à condition de ramener le système américain. Mais نجيبوش complet, قلت لكم نديرو un truc hybride entre le système européen et le système américain. Semi-présidentiel, fédéral. نجيبو قال كاع les wilayas limitrophes, surtout les جايين في كاع la ceinture de nos frontières, نجيبو قوانين قال هادو الولايات la fonction du préfet, le préfet ou les chab votent عليه. Et où les chab votent على le préfet, le chab votent على le préfet. قال في ولاية تمنراس الشعب يفوتي يروح يقترع يفوتي على le préfet. الشاب يفوتي على le chef تاع la police مثلا. والشاب يفوتي على الجوج. وعلاه الملكة نجحت. وعلاه الملكة le fédéralisme américain, malgré que ça soit une nation naissante, contrairement au fédéralisme suisse ou allemand, qui fonctionne différemment, le fédéralisme américain peut être intéressant dans le cas de l'Algérie. Parce que bled chassi'a, bled kbira kbira. باش تروح بين ولاية ولاية تروح Alger, l'extrême, يعني démarrer من البورت d'Alger تروح l'extrême frontière sud تحت تامنراس عندك 2800 km. 2800 km pratiquement. C'est énorme. C'est-à-dire voyage تاع زوج سوايع ونص ولا 3 سوايع تاع طياره. داكو حبابنا. دونك وعلاش لا ما نديروش قال البريفي في ولايه تامنراس اللي عندها اون سبيسيفيسيتي لاصقه في المالي وين كاين مشاكل كبيره وين عندنا دي بيسونس اترونجيرون دو لوت كوتي كاين دي مناس سيكوريتير التهريب مشكل كبير السلاح يدخل من تم كارثه وعندها اون هي البوابه الجزائريه لافريقيا. وعلاه ما نديروش قال هاد لي غروند ولايا اللي عندهم دي ريشيس باش ما يوليش الخلوطه باش سا دوفيان با لو بورديل اي نيمبورت كي بو فير سكي فو هذيك الولايات نفوتيو على البريفي نفوتيو على الشيف تاع لا بوليس يعني لوتوريتي لوكال الشيف تاع لا بوليس ونفوتيو على لو جوج برينسيبال الجوج الكبير فيهم صدير هذا البريفي يدير خدمته الشيف تاع لا بوليس يدير خدمته و لو جوج الكبير في المجلس كما يقول لكم في البوست تاعو يدير خدمته
5 ans 5 سنين دار خدمته الشعب يعاود يفوتي عليه الله يسهل ما دارش خدمته يصوتي يجي انسان واحد اخر باسكو سي دي فونكسيون لا فونكسيون دو بريفي يكزيكوتي واش تقول له اجي الفونكسيون تاع الجوج il est censé décider tout seul en fonction de la loi والفونكسيون تاع الشرطي الشيف تاع الشرطه يطبق القانون داكور تحت لو بريفي وتحت لو جوج ويطبق القانون مع الشعب دونك هاد لي تريو هذا في الامريكان هاد الاشياء هاد لي 3 فونكسيون pour éviter la corruption pour éviter les conflits d'intérêts ومنها تفوتي عليه باسكو على بالو يقول لك ما نديرش خدمتي في 5 سنين الولايه هذه ما نرجعهاش تمشي يعني تري بيان الشعب يصوتيني كي البوشون وما نلقاش خدمه جو في مو retrouver à faire autre chose باش pour qu'il maintienne sa place تفوتي عليه وعلاش لا pourquoi pas هذه بون سي سوجيستيون بصح قلت لكم يعني هذا القانون تاع بلديات جبد قانون رئيس بلديه جبد قانون بصفتو شكون رئيس بلديه جبد قانون حنا عباكم لي شيف يعني لي شيف دابي سي في الجزائر تلقاوهم معظمهم جاو من التعليم كانوا دي زونسيان زونسينيون باسكو يهضروا مليح اللغه العربيه كاين تلقاوهم بزاف منهم دي جون يعني عندهم بوكو دو باغو كانوا في دي غون بارتي بوليتيك افلان اران ديو منا كيفاش هاد الانسان ما قراش قانون ما قراش لي لوا ما عندوش الاليات يجبد قانون لا انا هادي ما يعني j'aimerais bien plus d'éclaircissement ou plus de كيما يقولكم de sous alinéa في الالينيا الكبير هذا تاع الدستور الجديد يكسبليك لنا بالضبط بريسيزيون ماشي فوتو ومن بعد هذيك نقصروا هادي تاع فوتي ومن بعد نقصر لا داكور باسكو علاه تبور قال لنا نتوما هذا القانون هذا الدستور تعديل الدستور جو فو مي لا بال دون فوتر كون نتوما لي يعني لي الشعب الاحزاب لي انتيليكتويل الجيريان يعني كاع قال لنا il est soumis à discussion c'est pour ça que je me permets نهضر ميم بعض العباد يقول لك ولا يهضر نهضر كجزائري وانت هضر والاخر يهضر كاع نهضروا طونك ما كاين ما كاش السب ويا با d'insulte y a pas de souci vous pouvez même m'envoyer des messages vous êtes d'accord vous êtes pas d'accord ماشي problème donc هذا الدستور هذا il est censé faire quoi être une constitution solide extrêmement solide اللي نديرو فيها à la fin نفوطيو نورمالمون نفوطيو عليها ماشي لي بارلمونتير يفوتو عليها نورمالمون هذا الدستور الجديد الشعب يفوتي عليه باش وعلاه pour qu'il sera écrit dans le marbre باللي الشعب فوطا عليه وقابلوه للاجيال القادمه هذا سي سا مون ريف سادير واش رانا نديرو درك نعطيوه للبارلمون هذا لو غوفرنمون تبون يخفق في المهام تاعو نو فرا با الترافاي ولا كونتيستاسيون تكمل نعاود يجي بريزيدون واحد اخر يعاود يتوشي الدستور وعلاه انا مون ريف سي دو فيغ ان دستور واحد انسكري دون لو ماربر يقراوه ولادنا لي نوفيل جينيراسيون في الجزائر سادير تلحق الكوليج يعطيو لك ليكزومبلير ما يزيدش يتمس داكور يعني لو فيول هذا تاع الدستور توت لي ديسيني سي بون الامريكان الولايات المتحده تاعهم لا كونستيتيسيون امريكان راهي محطوطه في واشنطن الاجيال يشوفوا فيها ما تبدلتش يا كل لي لوا فيدرال كيبوج لا كونستيتيسيون تاعهم الكبيره مازالت كيف لي لوا فيدرال برك كل ولايه عندها لي سبيسيفيتي تاعها القانون تاعها بصح الدستور فوق الجميع داكوغ الدستور فوق الجميع والدستور ما نزيدوش نبدلوه وباش ما تزيدش تبدلوه لازم الشعب يفوتي عليه دونك ما الشعب ما فوتاش على الدستور يعاود يتمس جو فو غارونتيري كو دون 5 ans vous allez vous rappeler vous allez effectivement il avait raison يعاود يتمس نضلوا نعدلوا في الدستور comme tel une voile en fonction du sens du vent non نديروا دستور قالهم المبادئ تاعنا كي يجي لي ديبلوماسي اترونجير يعرفوا قال هاو الدستور تاعي كلش مكتوب هنا انا جو فونكسيون كوم سا تعرف الجزائر كيفاش تفونكسيوني دافونس يعني tu peux même anticiper les réactions تاعك d'accord حبابنا j'espère que mon message a été clair donc n'hésitez pas à mettre vos messages pour échanger bien sûr ou بالك حاجه غابت عليا نزيدوها ونقصروا بيناتنا و je vous dis donc صحة فطوركم وصحة سحوركم très bonne journée à tout le monde والله الله يستركم ويستر vos familles السلام عليكم